ويا ڪڏي هي رات جو ڳولي ڳولي ٿڪي پيو آهيان، 5 رپيا کنيا کائيندي يار جن هن ڪو چور رهن ٿا گهر ۾ خبر ئي نٿي پئي. هيڏي وڃ ڇورا لولي پوپ هيڏي مر. ڇا آهي؟ ڇا آهي؟ 5 رپيا پيا هيڏي جيب ۾ ڪير کڻي ويو؟ اهي 5 رپيا ته امان ڏئي ڇڏيا فقير کي. فقير کي؟ ها. وڏي سکياڻي آ، ماڻهو رپيو ٻه ڏيندو آ، 5 رپيا ڏئي ڇڏيا اٿس. هيڏي هيڏي وي. ايڏي به سخاوت نه هلايو، ايڏي به سخاوت نه هلايو. هاڻ خبر ڪونهي پڇي آئي نه. السلام عليڪم. وعليڪم سلام سائين بسم الله آهيون ٻيو خير طبيعت صحيح آ سائين. خير پپڙ خوش آ. ٻيو خير سائين. ها چاچا خوش آ. لولي پاپ خوش آ. خير آ. ها. ڪو گفٽ بفٽ کڻي آيو آ ڇا سائين؟ نه هي مان سامان لٽو ڪپڙو. ها. مان ٿو وڃان يار ڏي جيڪو آ گهمي ڦري اچان هڪ ٻه رات به رهان ويهڻ ئي نه چاهندي ڇا؟ ويهو سائين ويهو هاڻ رات جو ٽڪ ٿا وي. ٻيو خير آ سائين طبيعت صحيح آ؟ دعا دعا شڪر آ تان خوش هو؟ دعايون شڪر الحمدلله ائين ڪر مهمان اچي ويو آهي 100 روپيه وٺ مرغي وٺي آ. سائو جي ايڏي ڇا ڪندين؟ ايڏي ڇا ڪندين اڌ مهمان کي کوائينداسين اڌ فرج ۾ رکنداسين. اڇا. ها نه. ٺيڪ آ ٺيڪ. وڃ جي ٻيو سائين خير لڳو پيو طبيعت صحيح آ صفا مزي ۾ ٻيو خير صفا. تان خير آ. دعايون سائين شڪر الحمدلله خير خيريت آ. پٽ سڌريو نه؟ پٽ مارو سائين صفا سڌري ويو آ نه. ها صفا نقش قدم تي هلي ٿو جهڙا مانجا پلڪار اهڙا پٽ جا. اهو پٽ کي پڙهائي پوپٽ خان. علم انسان جي ٽين اک آ ڀا. اها تنهنجي ڳالهه صحيح آ پر مار ڇوري جي جيڪي ٻئي اکيون نه اهو پڙهڻ ويو اهي نه وڃنس هليون. چنڊو آ سائين دانگي آ. دير ڪئين ڀلا. نه اچي ويندو اهڙي ڪا ڳالهه ئي ڪونهي ڇورو هوشيار آ معنيٰ جيڪو سامان وٺندو آ نه ڏسي ويسي وٺندو آ. جو اسان جو مادو ٽيم تي رهيل آ نه ٽيم تي ماني نه کائيندا ته گيس ٿي ويندو. گيس به گهڻو ٿي ويو آ نه سائين انسان ۾ مادا بادا خراب ٿي ويا آهن. دير ڪئين اڃا الائي. يار پپڙ توارو پٽ اڃا نه موٽيو. سائين اچي ٿو تڪڙ ڇا جي توهان اهي رات ٽڪندا ويا نه اچي ويندو. ها هونء ته مان رات رهڻ آيو آهيان. توهان گهر ڏسي گهريا ڪرو نه اسان وٽ ڇا ملندو وي. ڇا ٿي؟ ڪجهه نه بس اچي ويندو نه سائين. دير ڪئين ڏاڍي اسان. اچي ويندو اچي ويندو. خير ته آهي سائين ٽرڙي ڪڪڙن کي ڪنڌ هيٺ سٽيو ٿيو ڇا ٿيو؟ مادو تنگ ڪري ٿو ٿوارو پٽ اڃا نه آيو. اچڻ وارو آهي نه سائين ڇوڪرو هوشيار آهي ڏسي ويسي وٺي اچي نه ويو. وٺي آء پٽ. هي وا تبا. هي سائو ڇو مٽائي آئين؟ او ويو مان جيڪو آ ملگي وتن. ها. انهي چيو ملگي ايلي ڏيندو مائي مکن. ها. پوء مان چيو يار مکن ملگي کان ڀلو اهي. ها. پوء ولي مان ويو مان مکن وتن. پوء؟ مکن آلي چيو مکن ايلو ڏيوانء جيئن ماکي. ها. ولي مان چيو يار ماکي مکن کان ڀلي اهي. ها. ولي مان ويو مان ماکي وتن. ها. ماکي آلي کي چيم ڇا جي ماکي ڏي. ها. ان چيو ماکي ايلي ڏيندو مانء صاف صفا پاني آلي ڪال. پوء؟ مان چيو يار پاني ته اسان جي گهر ۾ آهي پوء مان پاني ڇو نه ڀلي وڃان اچي چئين. نه وري به ته نقصان ڪري آئين نه نقصان ڪري آئين نه. ولي ڪيلو. هيترو رليو آ پنيو آ شايون پڇون ٿي جتي ته ڳاري آيا هوندا نه چنڊا. وڏو چليو آ مان جتي مهمان جي پايو ۾ ڏت. نه ري ته مهمان نوازي اها ڪيو ٿا. صبح کان اچي مرغي وٺڻ ويو آ اسان جي وات م پاڻي وهي وهي ٿڪي پيا آهيون. رات ٽڪو نه سائين. مان باهه جي رات ٽڪڻ کي. هي چپل لاهي ڏي جت تان. پاڻي مهمانن کي پياريندو اها توهان جي مهمان نوازي آ. ويو سائين. ڏسي ڇا ٿو. رات ٽڪو نه سائين. ها؟ گلاس پنهنجو وٺو. گلاس کڻي ٿو وڃان. پاڻي ته پيايو مان ته. پاڻي پياسي پر ڀلو ڪيو اهو ڏس نه مهانگائي ڏسي ئي ڪونه ٿو رات ٽڪڻ آيو ئي اهو ئي اسان ڪنجوسن وٽ. اسان پاڻ کي ڏکي ماني ملدي آهي. ان کي ملڪي کوائي آئي يا مهينو لهي آئي. مهينو مان خبر آ مان کي تو تي يقين آ مان ڪنجوس 1 نمبر آ تون 10 نمبر آ مان خبر تون ڪجهه نه ڪجهه ڪري ايندي معنيٰ جتي هن جي ڪري. پوت ڪيو. مان جو. 哎呦我的妈！